بعد، بسم الله الرحمن الرحيم. إنا أعطيناك الكوثر. صلوات۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ میݙی اپݨی خواہش وی ہے کہ ڈاکٹر صاحب دا وی حکم ہوئے۔ مستورات کافی تعداد اچ تشریف فرما ہوندن ہر روز ہر مجلس اچ۔ میں چاہنداں جو اڄ دی مجلس مستورات دے حصے دی ہووے تے وݙی سئیݨ دی شان سݨاؤ۔ تاکہ چونکہ ساݙے مجالس اے تبلیغ ہے، اے درس ہدایت ہے۔ ہجرت معراج توں بعد بعثت دے پنجویں سال شہر مکہ، 20 جمادی الثانی دی صبح عرب دی ملکہ دی جھولی اچ کائنات دی ملکہ ظہور کیتا۔ بہت خوبصورت۔ وݙی حیاتی میں، بسم اللہ، بسم اللہ۔ صلوات بآواز۔ معراج توں بعد بعثت دے پنجویں سال شہر مکہ، صبح the time, 20 جمادی الثانی، عرب دی شہزادی دی جھولی اچ کائنات دی شہزادی قدم رکھا۔ ماں ملکۃ العرب ہے، بیٹی ملکۂ کائنات۔ بڑا ہی دوست مجمع ہے اور حقیقتاں دے قدر شناس ٻیٹھے ہو تساں۔ ملکۃ العرب سئیݨ دی جھولی اچ ام الائمہ سئیݨ قدم رکھا۔ توجہ ہے میری گزارش تے؟ بسم اللہ، بسم اللہ۔ اچھا۔ بات بڑی دلچسپ ہے کہ محظوظ ہو سکو تو۔ ضرور۔ بی بی the ظہور ہوئے۔ ماں دی آغوش عاطفت اچ محو خواب ہے۔ واہ، واہ۔ کیا بات ہے، ادب دے۔ سئیݨ ملکۃ العرب جناب خدیجۃ الکبریٰ۔ بسم اللہ۔ ایں بی بی ݙٹھے تاں ٻچی دے لب ہلدے پئے۔ بسم اللہ۔ بھائی پوری تو۔ لب متحرک۔ لب مبارک متحرک ہن، محو جنبش ہن۔ لب ہل رہے ہن، ہوٹھ ہل رہے ہن۔ ایویں قدم رکھے ہی سڄݨ ظہور کیتس تے لب ہلن، ہوٹھ ہلن۔ ماں توجہ کیتی ہے۔ کتاب دا ناں ہے ناسخ التاریخ۔ 150، 175 سال پہلے دی شیعہ دی سب توں وݙی تاریخ دی کتاب۔ لسان الملک سپہر کاشانی ایران دے محقق ہن۔ 100 توں زیادہ جلداں اس کتاب دی۔ لب جو ہلدے ݙٹھے نا ماں، توجہ کیتی اس، کن لایس۔ تے بی بی گواہیاں پئیاں ݙیندی ہے۔ کیڑھی؟ أشهد أن لا إله إلا الله وأشهد أن أبي رسول الله وأشهد أن بعلي سيد الأوصياء۔ کتاب ہی ݙسی کھڑاں۔ زبان جیڑھی اچ او ہی ݙسی کھڑاں، جتھوں دی لکھی چھپی ہوئی ہے او ہی ݙسی کھڑاں۔ کیا بی بی دنیا تے قدم رکھدیاں ترائے گواہیاں ݙتیاں؟ کتنیاں گواہیاں ݙتیاں؟ ترائے۔ کیا؟ اللہ دی وحدانیت دی گواہی ݙتی۔ تے آکھس، میݙا بابا اللہ دا رسول ہے۔ تے اڳوں جیڑھا آکھس ہے، نس آکھا جو علی اللہ دا ولی ہے، علی محمد دا وصی ہے۔ اڳوں آہدی ہے، وان بعلی سید الاوصیاء، میݙا شوہر علی۔ اے بات اکثر قابل غور ہے۔ نہ، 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 اڄاں ہی نہیں پہنچے توں۔ ٻچی اڄاں دنیا تے ہݨ قدم رکھے۔ نہ شادی تھئی ہے۔ توجہ ہے؟ دنیا تے کہیں ٻچی پہلے ݙینہہ اے ڳالھ کیتی ہووے، چیلنج ہے میݙے زمانے۔ ثابت چا کرو۔ بی بی دنیا تے قدم رکھے، اللہ نبی دی گواہی دے بعد پئی آہدی ہے، میݙا شوہر علی۔ جے بی بی دنیا تے قدم رکھدے، پوری توجہ آخر تک مجمع، جے قدم دنیا تے رکھدے بی بی گواہی ݙتی ہے جو میݙا شوہر علی سید الاوصیاء ہے، تاں وت منݨا پوسی دنیا تے تاں چھڑا اعلان ہوئے، شادی تاں پہلے ہو چکی ہے۔ تھوڑے تھوڑے میکوں تھکے تھکے لڳدے پئے۔ نعرہ ڈھلا ہے نا، میں واسطے۔ خوبصورت ڳالھ ہے۔ تکبیر! علامہ صاحب آہدا پئے، سب ٻولو، سب۔ نعرہ تکبیر! نعرہ رسالت! مل کے نعرہ حیدری! اتھاں تاں اعلان ہا۔ بی بی the ظہور دے ٹائم اے لفظ آکھݨا جو میݙا شوہر علی۔ اس بات دی دلیل ہے عرش تے شادی۔ توجہ ہے؟ مسجود وفا دے علماں دی قسم ہے۔ طبیعت جڑ ڳئی وے تاں سݨ گھنو ݙو جملے سائیں نشان۔ میݙے سر تے قرآن رکھ۔ اے اکثر مشہور کیتا ڳئے نا جو بی بی عالمین دیاں عورتاں دی سردار ہے۔ اے بی بی the شان نہیں۔ بہت اچھے، بہت اچھے۔ اے بی بی the فضیلت گھٹاوݨ دی کوشش ہے۔ بی بی صرف عورتاں دی سردار نہیں۔ عباس دے علماں دی قسم ہے، آدم توں گھن کے قیامت تک ہک محمد تے علی کوں علیحدہ چا کر، باقی بی بی کائنات دے ہر مرد توں ہی افضل ہے، کائنات دی ہر عورت توں ہی افضل ہے۔ حق ہے نا؟ نبی اور علی کوں۔ بسم اللہ۔ نبی سارے وی چائے کھڑے۔ جی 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 جی۔ محمد تے علی کوں علیحدہ چا کر، باقی سیݨ ہر کائنات دے مرد توں ہی افضل ہے، ہر عورت توں ہی افضل ہے۔ مرداں چ کوئی نبی ہے تو ہر نبی توں افضل ہے۔ کوئی تاج رسالت پا کے آئے، ہر رسول توں افضل ہے۔ کوئی صاحب شریعت بݨ کے آئے، ہر صاحب شریعت توں افضل ہے۔ 2 ہجری، ذی الحج دا مہینہ، بی بی the شادی ہوئی ہے علی نال۔ قرآن دی رو نال علی حاکم، سیݨ محکومہ۔ حاکم دا شان محکومہ توں ودھ ہوندے۔ اوئے عقل دا اندھا، جئیں علی دی محکومہ دی برابری ہک کم 1.25 لکھ نبی نہیں کر سڳدے۔ اللہ ڄاݨے اوں محکومہ دے حاکم علی دا اپݨا شان کتنا بلند۔ حیاتی ہو۔ اللہ دا حبیب رکیا کھڑے۔ اجازت کھڑا منگدے۔ میݙا بچہ، اجازت ہے اندر لنگھ آواں۔ رسول ہے، خاتم النبیین لا نبی بعدی۔ پچھدا کھڑے اندر لنگھ آواں۔ واہ واہ۔ جناب سیدہ آہدی کھڑی، حسنین دا بابا، تیݙی نعلین کوں کتھاں رکھاں؟ اے شان ہے۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، واہ واہ۔ پڑھاں چا حدیث؟ سارے لطف گھنو تاں میں پڑھداں۔ اور اے او حدیث ہے جیندے اتے لیے درسگاہ القائم دے پرنسپل مولانا ابو ذر نقوی صاحب نے اپݨے مولوی صاحبان نال اختلاف کر کے قرآن دی قسم، پتہ ہے کیڑھی حدیث؟ میں معذرت نال آکھساں، یا رسول اللہ، یا علی، تساں افضل حسین ہو، او بابا ہے، تساں شوہر ہو، مگر ہک حدیث میں ٻئی وی ݙٹھی ہے۔ یا رسول اللہ، تساں ہی خوش ہوسو، تہاݙی بیٹی دا شان ہے۔ یا علی، تساں ہی خوش ہوسو، تہاݙی محکومہ دا شان ہے۔ پوری توجہ، کیا حدیث ہے؟ معراج والی رات۔ کݙاں؟ معراج والی رات۔ جݙاں رسول ݙٹھیاں نا سواریاں تے انتظامات، پچھس، مالک میرے نال پیار کتنے؟ اللہ آکھا، پیار دی کوئی حد ہوندی؟ پیار دا کوئی لیول ہوندا؟ پیار محدود تھیندے؟ وت ݙس تاں سہی نا۔ اللہ فرمایا، توں نہ ہوویں ہا، میں کوئی شے نہ بݨائی ہووے۔ خوش نہ تھئے حسین نبی؟ بھئی سب کچھ میݙے واسطے ہے، عالم رنگ و بو میݙے واسطے ہے، کون و مکان میݙے واسطے ہے، زمین و زمن میݙے واسطے ہے۔ رسول خوش نہ تھئے ہوسن؟ رسول خوش تھن۔ آواز قدرت آئی ہے، توں نہ ہوویں ہا، کائنات نہ بݨاواں ہا، علی نہ ہووے ہا، خود تئیں محمد کوں نہ بݨاواں ہا، حسنین دی ماں نہ ہووے ہا، میں خود علی کوں ہی خلق نہ کیتا ہووے۔ پہاڑ دے دی ڳل۔ بہت اچھی ڳل ہے۔ اللہ بلائے دے خون ٹھاٹھ ماری ہے۔ توجہ فرمائی میری گزارش۔ بی بی دنیا تے آندے گواہی ݙتی ہے جو میݙا شوہر علی وݙی آتی۔ وصیاں دا سردار ہے۔ پوری توجہ، پوری توجہ۔ جہاں تک میں تحقیق کیتی ہے یا کتاباں چ پڑھے، بی بی دے ݙو جہیز ہن، ݙو حق مہر ہن۔ وݙی آتی، وݙی آتی، وݙی آتی۔ تے ݙو دفعہ نکاح دی تقریب انہاں شاباش بھائی صاحب، شاباش بھائی صاحب۔ بہت لطیف، بہت لطیف تخیل ہے بھائی۔ تے 10 خطبے پڑھے ڳئے سئیݨ دے نکاح دے مختلف۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ علی ولی اللہ۔ پہلا سئیݨ دے نکاح دا خطبہ آسمان تے خود اللہ زبان بے زبانی نال پڑھا۔ تیری تحقیق دی کیا بات۔ ہک سنی عالم اتھائیں فقرہ لکھے۔ سنی۔ سمجھ نہیں آندی۔ ٻئیاں مجلساں تے تھکاوٹ محسوس تھیندی ہے، اتھاں تے ایویں لڳدے جیویں پہلی مجلس۔ فخر ہے صاحب، دعا ہے صاحب۔ اے تہاݙی محبت ہے، اے پاک سئیں دی آپ مہربانی ہے۔ خواہش ہئی کافی ݙیہاڑاں دی نا، جو میں سئیݨ دی شان ݙساں، تاکہ میری قوم دیاں بیٹیاں سئیݨ دی صحیح معنی کنیز بݨݨ دی۔ ماواں چنڳیاں ہوسن تاں پتر چنڳے۔ ماواں دی تربیت چنڳی ہوسی تاں اولاد چنڳی ملسی۔ پوری توجہ علم دو۔ کیا سنی عالم علامہ حسین واعظ کاشفی صاحب روضۃ الشہداء، اے سنی عالم ہے تے سنی کتاب ہے۔ انہاں لکھا ہے کہ علی دی شادی ہوئی ہے۔ یا انج آکھاں، مرج البحرین دا یلتقیان ہوئے۔ دریائے امامت تے دریائے عصمت دا اتصال ہوئے۔ بہت اچھے، بہت اچھے، بہت اچھے، بہت۔ کائنات عالم خوش ہوئی ہے۔ چند ݙینہہ پئے گزردے ہن، ہک منافق علی کوں مل ڳئے۔ توجہ ہے؟ کون؟ منافق۔ اور ہک ڳالھ میں تہاکوں ݙسی ونڄاں، اتھاں کیڑھی پابندی ہوندی، بھاویں جتنا پڑھوں۔ ہاں، ٹھردے جتنے پڑھے۔ تے معاملہ تاں سائیاں نال ہے۔ جتنا سائیاں نال حساب نہ کریسو، اتنا بے حساب ہر کوئی ملسی۔ تھکے ہوئے نے مجلس، پتہ ہی۔ اچھا۔ اللہ گواہ۔ ہک ہوندا وے مشرک۔ ٹھیک ہے۔ ہک ہوندا وے کافر۔ ہک ہوندا وے منافق۔ صحیح۔ ترائے کیٹیگریاں، ٹھیک ہے۔ کیٹیگریاں کتنیاں؟ مشرک ہوندے اللہ دا منکر۔ کافر ہوندے نبی دا منکر۔ منافق ہوندے ہے۔ ڈھلے تھی ڳئے ہو، کیا ڳالھ ہے؟ بات یہ نا، بات ہے جو بات۔ اللہ دا منکر مشرک، نبی دا منکر کافر، علی دا منکر، ٻولو۔ قرآن دی قسم وی، اڄ 5 محرم ہے، تریہے جہنمی ہن۔ اڄ تہاݙا دل کوئی نہیں مقصد۔ نعرہ حیدری۔ تریہے مشرکی، کافری، منافقی، تریہے، پوری توجہ۔ مشرک جہنم ہے، اللہ دا منکر، کافر جہنم ہے، نبی دا منکر، منافق جہنم ہے۔ علی دا منکر۔ وݙا اللہ، وت رسول، وت علی۔ میں تہاݙے کول پچھدا، کافر، مشرک اور منافق اچوں جہنم اچ زیادہ سزا کیندی ہے؟ بھائی، پوری توجہ، پڑھے لکھے آ۔ نہ، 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 نہ۔ قبلہ، منافق کوں تاں جہنم ہی قبول نہیں کرے۔ واہ، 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 واہ۔ تیری زندگی رہے۔ سمجھ نہیں آندی۔ وݙا اللہ ہے۔ وت نبی ہے۔ علی the number بلندی ہے، تریجھا ہے۔ سزا وݙاں دے منکر دی زیادہ ہووݨی چاہیدی ہے۔ علی دے منکر دی ہے تریجھے نمبر تے۔ سزا جہنم ہے، کہ قرآن آکھے۔ تے مشرکی جہنم وچ، کافری جہنم وچ، مگر زیادہ سزا کیندی ہے؟ ان المنافقین فی الدرک الاسفل من النار۔ بھئی سب توں اوکھی جہنم منافق واسطے۔ میں بڑا عرصہ سوچا، بھئی مشرک اور کافر اللہ رسول دے منکر ہن، وݙاں دے منکر دی وݙی سزا ٹھاندی ہے۔ علی دے دشمن دی وݙی سزا کیوں؟ اللہ آہدے فرق ہے، وجہ ہے۔ بسم اللہ۔ مشرک ہک جرم کریندے، سدھا آہدے جی دھوکا نہیں ݙیندا، میں مشرک ہاں۔ کافر ہک گناہ کریندے، سدھا آہدے جی میں کافر ہاں، رسول کوں نہ منیندا۔ منافق دی سزا زیادہ ایویں ہے جو اے ہک ٹائم which ݙو گناہ کریندے، ہک حق دا انکار کریندے، ݙوجھا لوگاں کوں دھوکا ݙیندے۔ اندروں ٻیا ہوندے، ٻاہروں، توجہ ہے، وچ ہی وڑا ودا ہوسی، مجلس ہی سݨدا ودا ہوسی، نیاز ہی کھاندا ودا ہوسی، تے موقع ملسی تے پچھدا ودا ہوسی، پڑھنا ہے علی ولی اللہ، ݙیوݨی ہے علی دی۔ توجہ ہے میری گزارش۔ منافق ملے علی۔ تے چنڳا ستھرا منافق۔ مولا دے سامݨے رک ڳئے۔ سرکار فرمایا، ابے میکوں آندا ݙیکھ کے کھڑ ڳئی ہے۔ کوئی کم ہوسس، کوئی مقصد ہوسس۔ واہ واہ جیو۔ کوئی مسئلہ پچھݨا ہوسس۔ ہݨ میں ݙیہدا رہ کہ تساں جاڳدے ٻیٹھے ہو۔ مولا کوں پتہ نا بھئی منافقاں دی عادت ہے، اڳے پچھے ملدے رہندن۔ تے اوکھ بݨنے تے آہدن علی نہ ہووے ہا۔ کوئی نہیں، میں ٻیٹھے نہیں تے کر گھنو، نہیں تے کر گھنو۔ بھائی پوری توجہ فرماؤ نا یار۔ شکر ہے جو علی ہائی، بچ ڳئے تکلیف توں۔ کوئی مشکل ہوسس تے۔ توجہ۔ سلام۔ یا علی، ہک منٹ تاں ݙیو میکوں۔ ڳالھ کر۔ میں ہک ایویں اݙدی اݙدی خبر سݨی ہے مدینے اچ۔ فرمایا، کیڑھی خبر؟ اے سچ ہے جو تہاݙی نبی دی بیٹی نال شادی ہوئی ہے؟ برباد تھی۔ اللہ رشتے دا بانی ہے۔ بے شک۔ سب کجھ توحید دی طرفوں ہوئے، اس وچ کوئی شک والی ڳالھ ہے؟ ایویں منہ بݨایا اس نے، ایویں بھیڑا کیا۔ فرمایا، کیوں جناب کوں کیا تکلیف ہے رشتے شادی تے؟ اوں آکھیا، میکوں ارمان ہے، بڑا بہادر ہاویں، بڑا دلیر ہاویں، بڑا عابد ہاویں، بڑا زاہد ہاویں، تیرے نال دا کوئی مرد کائنات وچ نہیں۔ تیری شادی کہیں امیر گھر وچ ہووے ہا۔ چنڳے ستھرے زمیندار ہوون ہا، ہیرے جواہرات نال تیݙا جہیز آوے ہا پر تھی کے۔ میں سݨیا ایویں مختصر جیہا جہیز ہئی، بستر تے مصلا تے آفتابہ، کوزہ پاݨی دا تے چکی، ایہو کوئی سامان ہئی۔ میکوں افسوس لڳے، رشتہ ٹھیک ہے، تہاݙے خاندان دا علم اچ، فضل اچ، حسب اچ، نسب اچ، سیرت اچ، صورت اچ، لیکن غریب ہئی محمد، ݙاج تھوڑا ݙتا۔ علی فرمیندن، توں آکھ، آکھݨا کے چاہندیں؟ اوں آکھیا، مولا بادشاہ جو ہیوے، بادشاہی چا کیتی ہیوے، اٻاہل چا کیتی وے۔ اساں تہاݙے انتظار اچ اپݨے رشتیاں دی ہا کہیں کوں نہیں کیتی۔ توجہ فرماؤ بھائی، سنی عالم دی روایت۔ ایں نعرے نال نہیں وے مردے منافق۔ دل کھول کے، اچا ٻول کے، تیرا نعرہ مریسی، زواری کریسی۔ ݙوویں ہتھ بلند کر کے نعرہ حیدری۔ اساں تے انتظار اچ رہے ہیں بھئی کیڑھے ݙینہہ تہاݙا پیغام آندے۔ اساں تاں بالکل جیڑھے تاں رشتے بڑے اچھے ہن ساݙے۔ جیڑھے آپ ݙیوݨ واسطے ٹرے ودے ہن۔ اچھے، توجہ رکھیں۔ اچھا، کیا ݙیویں ہا؟ یا علی، اتنا جہیز ݙیواں ہا میں۔ واہ۔ میں عرب دا سردار ہاں، میں بڑا دولت والا آدمی ہاں، میری بیٹی دا جہیز اٹھاں دیاں قطاراں لݙی کے آوے ہا۔ آخری اٹھ میݙے گھروں اٹھیندا پیا ہووے ہا، پہلا اٹھ تیݙے دروازے تے ٻہندا پیا ہووے ہا۔ علی دے چہرے دا رنگ بدل ڳئے۔ فرمیندے، اب منافق ابن منافق، زبان بند کر۔ علی کوں کیا ضرورت ہے جہیزاں تے ہیرے جواہرات دی؟ کائنات تے عالم وچ حسنین دی ماں توں قیمتی تحفہ اللہ بݨایا ہی کوئی نہیں۔ کیا بات ہے، کیا بات ہے تہاݙی۔ کارخانۂ قدرت اچ بتول توں بڑی حقیقت۔ جیندا احترام کیتا رسول کھڑا رہ جا۔ جیندا احترام کیتا۔ جملے تے توجہ، جملے تے توجہ، پوری توجہ، بھرپور توجہ علم دوستا۔ بسم اللہ۔ چلا ڳیا، چلا ڳیا، دفع تھی ڳیا، جہنم چلا ڳیا۔ علی گھر دو ٹرے۔ توجہ۔ سوچیندے ہیں بھئی، منافق طعنہ مارے۔ اچھا۔ منافق طنز کیتے۔ بھئی میرا حرم جہیز تھوڑا گھندا ہے۔ اللہ دے نبی غریب ہے، ݙاج تھوڑا ݙتا سی۔ سچیندے آندے رسول جو دشمن تاں نہ مارے۔ ݙوجھی تریجھی ڳلی اچ فوراً پہنچن، ہاتف دی آواز ہے، یا علی! ذرا عرش دو ݙیکھ، اللہ تیکوں اپݨی کنیز دا جہیز ݙکھاوݨا چاہندا۔ میں ایں سنی عالم کوں سلام کراں، ایندی قبر ہی منور ہووے۔ پوری توجہ، پڑھے لکھے احباب۔ علی عرش تے ݙٹھے، عرش دے تلے ہک وسیع و عریض میدان، کوئی حد نہیں ہوندی۔ پورا میدان جنتی ناقاں نال بھرا ہویا، جنتی اٹھاں نال، ہیرے جواہرات نال اے اٹھ لݙے ہوئے۔ ہر ناقہ تے اٹھ دی مہار ہک فرشتے تے حور دے ہتھ اچ۔ علی تے سیݨ دی شادی دے سہرے تے قصیدے پڑھدے آندن تے ہک ٻئے کوں آہدن، جلدی کرو، ھذا جہاز بنت رسول اللہ، آؤ نبی دی بیٹی دا جہیز علی دے گھر پہنچاؤ۔ مہربانی، مہربانی، مہربانی۔ آخری اٹھ اتھوں لہندا پئے، پہلا مدینے علی دے در تے ٻہندا پئے۔ علی دی خوشیاں دی حد مکی۔ خراماں خراماں ٹردے گلشن عصمت تے پہنچے۔ دہلیز عصمت علی کراس کیتی۔ اڳوں سیݨ نے خوشبو ولایت محسوس کر کے مسند چھوڑ کے دروازے تے علی دا استقبال کیتا۔ مسکرا کے سیݨ فرمایا، یا علی، جیڑھا کجھ ݙیکھ کے آندے پئے ہو، اپݨی زبانی ݙسیندے ہو یا اے کنیز ݙساوے چا؟ توجہ ہے؟ راضی ٻیٹھے ہو؟ ہݨ اڳلے جملے تے پوری توجہ، بھرپور توجہ۔ اے میرا جملہ زندگی بھر نہیں میں بھلاں۔ انشاءاللہ۔ چونکہ شیعہ مذہب غیرت منداں دا مذہب ہے۔ مدینے دیاں عورتاں، سیݨ دیاں کنیزاں، پلے ٻنھ کے ونڄائے، تبلیغ دا فقرہ آئی۔ مدینے دیاں عورتاں، رؤسائے عرب دیاں بیٹیاں، دختران عرب، ہیرے جواہرات نال لݙی کے، ہر قسمی زیور پا کے سیݨ دی بارگاہ اچ آئے۔ سیݨ نے اپݨیاں کنیزاں کوں حکم ݙتا، چاہ پاݨی آؤ بھڳت مہماناں دی کرو۔ سیݨ، اڄ اساں تہاݙے نال ہک ڳالھ کرݨی۔ بھائی پوری توجہ، پڑھے لکھے۔ کیونکہ مستوراں دے حصے دی مجلس ہے نا، میں چاہندا جو زیادہ بیان انہاں دی افادیت اور استفادے واسطے ہو۔ ہک ڳالھ تاں ݙسو اڄ۔ سیݨ فرمایا، کیا؟ انہاں کہ بی بی، اساں اڄ تہاکوں پچھݨ آئے ہیں جو زیور ہر عورت دی مجبوری ہے۔ زیور نال محبت فطرت عورت۔ جݙاں سونے چاندی دا نہیں پتہ، پتھر دا زمانہ ہے۔ بے شک، بے شک، بے شک۔ عورتاں پتھر دے زیور پیندیاں، چوڑیاں بݨا کے، مورتیاں موجود ہیں نا جے۔ اڄ وی ݙیکھو چا، سونے تے نہیں تاں چاندی دے پیسے، چاندی دے نہیں، پلاسٹک دے پیسے، امیٹیشن دے، کجھ نہ ملسی۔ تاں پھلاں دا بݨا کے نہ زیور، کوئی ہار یا گجرا۔ اے زیور دی محبت ہے نا، اڄ بھی غریباں چ ہے۔ بی بی، توں جو عالمین دی سیݨ ہے، تیکوں کیڑھا زیور پسند ہے؟ آہا، آہا۔ تہاکوں کیڑھا زیور پسند ہے؟ سیݨ فرمایا، پہلے تساں ݙسو۔ کہیں آکھو میکوں سونے دے زیور، کہیں آکھو میکوں چاندی دے زیور، کہیں آکھو میکوں ہیرے جواہرات، یواقیت، لعل و گوہر۔ ݙسیندی آئی ہاں، سئیݨ تہاکوں کیڑھا زیور پسند ہے؟ بی بی آہدی ہے، نہ سونے دے، نہ چاندی دے، نہ ہیرے، نہ جواہرات۔ بڑی حیران۔ سئیݨ سونا پسند نہیں تہاکوں؟ چاندی پسند نہیں؟ سئیݨ فرمایا، نہ۔ بی بی کوئی زیور پسند ہیوے سہی؟ شاباش بھائی، شاباش۔ سئیݨ فرمایا، کیوں، میں عورت نہ؟ واہ، واہ، واہ۔ زیور دی محبت عورت دی جبلت شامل ہے، مزاج وچ خلیل شامل ہے۔ میکوں پسند ہے زیور۔ حیران ہو کے آہدن، سمجھ نہیں آندی، نہ او ہیرے، نہ او موتی ہے، نہ او سونا ہے، نہ چاندی ہے۔ جلدی کرو، ݙسو تاں سہی، تہاݙے پسندیدہ زیور دا ناں کیا ہے؟ واہ، واہ، واہ۔ ݙساں؟ بھلیسو نہیں؟ تہاݙے کولوں سݨدے ہیں نا۔ مولا تہاݙی زندگی دراز کرے۔ سئیݨ فرمایا، جیڑھا زیور میکوں پسند ہے نا، اوں زیور دا ناں ہے پردہ۔ تیݙی زندگی رہے، تیݙی حیاتی ہو۔ حیاتی۔ جی سائیں۔ تربیت پاک سائیں کہ واہ حجاب۔ ہاں۔ ثانی زہرا جو ہیں۔ ہک دفعہ سارے ٻولو، سئیݨ کوں کیڑھا زیور پسند ہے؟ لا الہ الا اللہ محمد رسول اللہ علی ولی اللہ۔ کوئی ایݙیاں وݙیاں پردہ دار ہیں اماماں دیاں۔ ہائے، ہائے، ہائے۔ تیݙی حیاتی ہووے۔ ہک اندھا صحابی آیا نابینا سئیݨ دے در تے۔ سئیݨ پردہ کیتا۔ ہک کنیز آکھا، بی بی، او تاں اندھا ہے، نابینا ہے پیدائشی۔ سئیݨ فرمایا، اوکوں نہیں ݙسدا نا۔ واہ واہ، واہ واہ، کیا درسگاہ آل محمد سجائی ہے یار۔ جی سائیں۔ ٻڈھڑا صحابی۔ ٻڈھڑا، اکھیں توں نابینا۔ سئیݨ فرمایا، اوکوں نہیں ݙسدا نا۔ اور اے عباس دے علم میرے سامݨے ہے۔ جیویں ماں دا پردہ ہا، اوویں سئیݨ دا پردہ ہا۔ 18 سال جو بی بی جناب عبداللہ دے گھر رہن، 18 سالاں دے بعد یحییٰ مازنی، ہک صحابی ہئی جناب عبداللہ بن جعفر طیار دا، سنگتی ہئی، ڳوانڈھی ہئی، او ہک ݙینہہ مولا علی کول آیا۔ مولا، مولا، اے تہاݙی وݙی دھی پیکے گھر اچ رہندی ہے یا ساورے؟ مولا کیوں؟ آہدے تیݙی امامت دی قسم ہے، 18 سال ہو ڳئے میکوں جناب عبداللہ بن جعفر طیار دے ڳوانڈ اچ رہندے، 18 سال اچ نہ میں بی بی کوں ݙٹھے، نہ میں بی بی the آواز کوں سݨے۔ توجہ ہے؟ اور قرآن رکھوا میرے سر تے۔ کربلا توں کوفہ تے کوفہ توں شام، 1600 میل دی منزل اچ کتھائیں نس آکھا میں تسی۔ کہیں منزل تے نس آکھا میں تھک پئی آں، جتھائیں رش آندا ایہو کجھ آہدی ہئی، واہ حجاب۔ ہائے او میرا پردہ، ہائے او میرا پردہ، ہائے او میری چادر۔ ہائے او میری چادر۔ جی، نوکر ہاں سائیں، نوکر ہاں سائیں، نوکر ہاں سائیں۔ کتھائیں منگس پاݨی جو میں تسی۔ جی سائیں۔ جݙاں جناب عباس جھلن نا، اوں ویلے آکھیا، واہ حجاب ہے، ٹھیک ہے عباس۔ جی ہاں، جی ہاں، جی ہاں، حقیقت ہے، حقیقت۔ شام ونڄ، پچھلے سال 1.5 لکھ پاکستانی زنجیر ہی گھن ڳئے۔ 20 صفر چلہ ونڄ کیتا نے شام۔ اوں بازار اچ کیتے ہنے ماتم، دربار اچ کیتے ہنے زنجیر زنی دے ماتم۔ شام دیاں دیواراں سرخ کر ݙتیاں نے۔ سئیݨ دے حرم دے جیڑھے دروازے چوں داخل ہوسیں، برقعے ٹنگے کھڑے۔ کوئی نہیں ٹنگے ہوئے؟ گواہی ݙیوائے یار، جیڑھے زوار بیٹھے ہو۔ میں ݙو دفعہ میں ونڄ چکا۔ بی بی the ہک ملازم ہی نال بیٹھے۔ جݙیں ایکوں کوئی عورت بغیر چادر دے زیارت تے ویندی ݙسدی ہے نا، اوکوں روک کے آہدے، برقع جو نہیں کیتا، پتہ ہے وی اے زیارت کیندی ہے؟ اتھاں بغیر چادر دے آوݨ۔ ݙساں جو کیݙی وݙی پردہ دار ہئی نبی دی دھی۔ نسیم عباس صاحب فرمیندے پئے نے، ہک انگریز تے انگریزݨ ڳئی ہے، تے انہاں آکھے بغیر چادر دے اندر داخل نہیں ہو سڳدے بی بی۔ ہاں، ہاں۔ بالکل ایویں ڳالھ ہے، بالکل۔ ایݙی وݙی پردہ دار ہئی نبی دی دھی، جئیں آخری ٹائم وصیت کیتی، یا علی، میں وݙی پردہ دار ہاں، میݙا جنازہ ݙینہہ کوں نہ چاویں۔ میݙا جنازہ ادھ رات وچ۔ اڳلا لفظ آکھاں؟ بسم اللہ، بسم اللہ۔ ایہ ڳالھ سمجھݨ نال تعلق رکھدی ہے۔ بی بی آہدی، یا علی، میں عام میت قبرستان اچ ویندے چویندے ݙٹھے۔ میت کھلی چارپائی تے ہوندے یا تخت تے ہوندے۔ اتے کفن ہوندن، اچھاڑ ہوندن، غلاف ہوندن۔ یا علی، ٹھیک ہے، کپڑاں اچ بند ہوندے میت، میت نہیں ݙسدا، مگر لوک کفن تے ݙیہدن۔ یا علی، میݙے واسطے لکڑی دا ڈھکݨ والا تابوت بݨاویں، جو میݙے کفن تے کہیں غیر محرم دی نظر نہ۔ گھٹ سمجھن بندے ایں جملے کوں، گھٹ سمجھن بندے ایں جملے کوں۔ حیاتی ہووے، حیاتی۔ میݙے کفن تے کہیں غیر محرم دی نگاہ نہ پووے، میں وݙی پردہ دار۔ خونی ماتم ضرور کرائے محرم وچ۔ جی۔ جی، جی ہاں۔ خونی ماتم ضرور کرائے۔ کل نا، کل انشاءاللہ میݙا پروگرام ہے۔ میں قرآن کریم وچ آ کے نا ساں سٹیج تے شیعہ سنی بھائیاں دیاں کتاباں وی ݙو چار گھن آساں۔ اور میں قرآن وچوں عام ماتم حد دے ݙکھیساں، خون دے ݙکھیساں۔ کل انشاءاللہ میݙا پروگرام ہے۔ بالکل ضرور۔ کیوں؟ ساݙا مقصد تبلیغ ہے۔ شیعہ سنی دا حسینیت تے کوئی جھڳڑا نہیں ہے۔ محبت اہل بیت تے کوئی جھڳڑا نہیں ہے شیعہ سنی۔ حد توں زیادہ اہل سنت ہوسن۔ اڄ سرگاݨی دے وچ ہک اہل سنت نے اعلان کیتے اٹھی کے بھئی میکوں کہیں عالم تے کہیں ذاکر دے قصیداں نہیں، بلکہ میکوں حسین دے مصائب تے مظلومیت مجبور کر ݙتے جو میں علی ولی اللہ دا ہاں۔ اے ہݨ، اے عباس دے علم دی قسم وے۔ اے اڄ جیڑھی میں مجلس پڑھ کے، نوجوان ٻچہ ایویں ݙاڑھی لاہندی پئی ہے، 20، 22 سال دا۔ حسین دی مظلومیت تے نجات ہے۔ خونی ماتم کرائے۔ خونی ماتم دی بنیاد اے وݙی سیݨ دی شہادت اور مظلومیت تے خود علی رکھی۔ حیاتی ہووے بھائی، شاباش، ٹھیک ہے۔ ٻہوں وݙا لفظ ہی وے تے بڑا مشکل۔ مشکل جی۔ دعا کرائے جو جیویں ہے میں تہاکوں اوویں سمجھا سکاں۔ کیڑھے لے ماتم کیتے علی خون دا؟ 3 جمادی الثانی ہے۔ 11 ہجری ہے۔ صبح دا وقت ہے۔ ورقہ بن عبداللہ ہک مدینے دا وسدا ہے۔ وݙا شاعر ہے۔ جی ہا، جی ہا۔ اے آہدے میں علی دے دروازے ڳلی چوں آ گزراں، اندروں میکوں علی دے ویݨاں دی آواز۔ واہ غربتا، واہ نصیبا۔ اے آہدے میں علی دے ویݨ سݨ کے رک ڳیاں۔ بھئی علی تے انج رووݨ جوڑ نہیں۔ علی، ہاں، ہاں، بہادر ایݙا۔ کنڈا کھڑکائے نا، پچھداں وجہ کیا ہے، خیر ہے؟ ورقہ آہدے میں ایویں ݙردیں ݙردیں نا آہستہ آہستہ ٹک الباب کیتا ہے۔ اے آہدے قیامت دا منظر ہے۔ علی ٻاہر نکلے، عمامہ کھل کے ڳل ݙاڑھی ہنجوں نال پُسی ہوئی ہے۔ جو میں توجہ نال ݙیکھاں، علی دا متھا پھٹا ہویا۔ خون دے لیکے ݙاڑھی اچ گزر کے زمین کوں رنگین پئے کریندے۔ آہدے، مولا، میں تاں تہاݙیاں کوکاں سݨ کے رک کے گھبرا ڳیا، وجہ پچھاں، تہاݙی تاں پیشانی زخمی ہے، خیر تاں ہے؟ ٹھڈا ساہ بھر کے آہدن، ورقہ، کے ݙساں، اڄ میݙے پتر یتیم ہو ڳئے، میݙیاں دھیاں یتیم۔ نبی دی دھی دنیا دے ݙکھاں واسطے میکوں ہکلا چھوڑ کے ٹر ڳئی ہے۔ کیا بات ہے تہاݙی محبت دی، کیا بات ہے تہاݙی محبت دی۔ سوائے ایں غم دے دنیا دا کوئی غم نہ لڳے۔ جی، مجال ہے سائیں، مجال ہے سائیں، مجال ہے سائیں۔ جی سائیں، جی۔ حوصلے نال۔ جی سائیں۔ جی ہاں، جی ہاں، بالکل، بالکل۔ حوصلے نال جگر سنبھال کے، اعصاب تے قابو رکھ کے جملہ سݨائے۔ میکوں مسجود وفا دے علماں دی قسم ہے، ایہے لفظ ہن کتاب دے۔ آہدے، اچھا، سیدہ دنیا توں ٹر ڳئے، میکوں غریب کر ڳئی ہے۔ حسنین یتیم ہو ڳئے، میݙیاں دختران نیک اختران یتیم ہو ڳئے۔ آہدے، مولا، اے پیشانی جو زخمی کیتی وے، ایݙا ݙکھ لڳا وے اپݨے حرم دی شہادت تے؟ فرمیندن، ہݨے کنیزاں غسل پئیاں ݙیندیاں ہن سئیݨ کوں، تے ادھا غسل چھوڑ کے پٹیندیاں ہوئیاں ٻاہر آئیاں۔ میں انہاں توں وجہ پچھی، میں پہلے آکھیا جگر سنبھال کے جملہ۔ کائنات برباد ہو ڳئی ہووے، اے ݙکھ زمانے نہ ݙٹھے ہوون۔ زمین آسمان تھی ڳیا ہووے، قرآن دی قسم۔ ورقہ، ہݨے کنیزاں سئیݨ کوں غسل پئیاں ݙیندیاں، غسل بھل ڳئیاں نے تے پٹیندیاں ہوئیاں ٻاہر آ ڳئیاں۔ فضہ میݙے سامݨے آ کھڑی ہے، ہتھ ٻنھ کے آہدی ہے، یا علی، دعا منگ، اڄ میں مر ونڄاں۔ تے میں پچھے، فضہ، خیر ہے؟ رو کے آہدی ہے، یا علی، تیݙی امامت دی قسم ہے، کجھ ایہو جہے زخم ہن جیڑھے اڄ تک بتول میݙے کولوں ہی لکائے ہوئے ہن۔ ہݨ جو میں غسل ݙیوݨ لڳی ہاں، میں ݙٹھے بتول دیاں ترائے پسلیاں اپݨی اصلی جھا تے کوئی نہ۔ میکوں آہدی ہئی، میکوں ہولے ہولے غسل ݙیویں، میں امت دی سدائی ہوئی ہاں۔ مرحبا، مرحبا۔ بالکل آہستہ آہستہ ماتم دا درجہ ودھیندے ہو۔ ݙیہاڑے جو مخصوص گریے واسطے، مقصد جو کٹھے تھیوݨ دا مکان ݙیوݨ۔ ورقہ، میں جݙاں فضہ توں ایہا ڳالھ سݨی ہے نا، میݙے کول برداشت نہیں تھئی۔ بے ساختہ میݙا متھا دیوار نال۔ اے علی، علی خونی ماتم دی بنیاد رکھی ہے۔ علی نہیں ڄاݨدے شریعت، نہیں ڄاݨدے شریعت۔ جے منع ہوندا علی کݙاہیں پیشانی زخمی نہ کریندے۔ جے علی کیتی ہے تاں وت منݨا پوسی۔ علی دی سنت ہے انہاں دے غم وچ بدن کوں زخمی کرݨا۔ ہک لکیر ضرور وہاویں انہاں ݙیہاڑاں چ۔ ݙوجھی دفعہ علی اوں ویلے رنن جݙاں ادھ رات ویلے بتول دے کفن دا آخری بند ٻنھݨ لڳے۔ کوئی ویلا یاد آئے، زخمی متھا تابوت تے آ لڳے۔ بی بی آہدی ہے، یا علی، کئیں روائے؟ واہ واہ، واہ واہ۔ بھلا ہووے بھائی، بھلا ہووے، بھلا ہووے، بھلا۔ علی دی زخمی پیشانی تابوت تے آ لڳی ہے، وا غربتاہ۔ بی بی the میت ہل ڳئے، یا علی، کئیں روائے؟ علی آہدن، سیدہ، آخری ویلے تیݙی غربت ݙٹھی، میکوں ہک ویلا یاد آ ڳئے۔ میݙے کولوں برداشت نہیں تھیا، میں تیݙے تابوت نال ودھ ٹکر ماری ہے۔ او ماتمیو، زندگی دا نہیں پتہ، ہر مجلس کوں آخری مجلس سمجھیا کر۔ بی بی آہدی ہے، کیڑھا ویلا یاد آئی؟ آواز آندے، جݙاں تہاݙی تے میݙی شادی تھئی ہئی، بھری برات جو تہاݙا بابا میݙا ہتھ نپ کے وکھرا گھن ڳیا ہئی۔ ہک دفعہ میکوں آکھا، یا علی، ذرا سر چا کے میݙو ݙیکھ۔ جݙاں میں ݙٹھا، میکوں آہدن، یا علی، پارا توں وی میݙی ہکا دھی ہے، جیڑھی میکوں کائنات توں زیادہ پیاری ہے، میݙے سامݨے آندی ہے، میں اٹھی کھڑداں۔ بھلا ہووے، بھلا ہووے، بھلا ہووے، بھلا ہووے۔ ہک دھی ہے نبی دی۔ جی، مجال ہے، بڑے حوصلے نال جوان، حوصلے نال جوان ہو۔ میں آکھا، کیوں یا علی، یا رسول اللہ، خیریت ہے؟ انج پارتاں پئے ݙیندے ہو دھی دیاں؟ فرمیندے، یا علی، حسنین دی ماں کوں صرف بیوی حرم نہ سمجھیں، ایویں سمجھیں تیݙے کول نبی دی امانت پئی آندی۔ بتول میکوں رویندی، ایہا ڳالھ ہے، شریعت دا قانون ہے، جیڑھی حالت اچ مالک توں امانت گھنی دی ہے، اوں حال اچ ولاوݨی پوندی ہے۔ جے ہݨ میݙے کولوں تیݙا بابا پچھے، یا علی، جݙاں امانت میں ݙتی ہئی، بے داغ ہئی، اڄ امانت دا پاسا کیوں زخمی ہے؟ اڄ امانت دا بازو کیوں زخمی ہے؟ میں کیڑھا جواب ݙیساں؟ دل کوئی نہیں وے مصائب سݨݨ تے؟ تھک ڳئے ہو تاں بس چا کرینداں میں۔ تھک ڳئے ہو؟ جی، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ یہ تو پرانا ہو سکتا۔ جی۔ بھل ڳئی ہے بی بی۔ بھل ڳئی۔ ہݨ پڑھدا میں روایت۔ دل ݙکھے حسین دا ذاکر سمجھ کے معاف کر چھوڑا۔ استاد صاحب، تساں سیاݨے مومن ہو، تاریخ دا مطالعہ رکھدے ہو۔ منبر دی قسم، اے علم ہے، سر تے رکھی کھڑاں۔ غلط آکھاں، حسین دی ماں میکوں کݙاہیں معاف نہ کرے۔ قیامت دا منظر آ، صرف پاسا تاں امت نہیں ݙکھایا۔ اڄ ہی تیݙا 12واں امام پردے چ رت ٻیٹھا روندے۔ جوانو، جگر سنبھال کے جملہ سݨائے، میں پہلے آہدا پیاں۔ تکلیف ہو ونڄے معاف کرائے یا بے شک لڳے ونڄائے مجلس دے۔ اڄ ہی تیݙا 12واں امام پردے چ رت ٻیٹھا روندے۔ آہدا ٻیٹھے شیعو، ہر نماز دے اندر قنفذ غلام تے لعنت کیتی کرو۔ کہیں مومن پچھا ہے، مولا، قنفذ دا جرم کیڑھا ہے؟ امام دی رت ودھ ڳئی ہے۔ فرمیندے نی، کتے دا تازیانہ کجا، میݙی ݙاݙی دا بازو کجا۔ ایں بے غیرت تازیانہ ماریا ہے، میݙی ݙاݙی زمین تے جھݨ پئی ہے۔ آہدی ہے، بابا قبر چھوڑ۔ ایہو حق ہے اجر رسالت ݙیوݨ دا، ایہو حق ہے اجر رسالت دا۔ جی۔ اوئے نبی دی ہکے دھی کوں ایہو حق اجر رسالت ݙیوݨ۔ بھرا مدینہ ادھ رات دا ویلا۔ کون آہدے جو ذکر تھکیندے؟ ہزاراں صحابی آئن، لکھاں صحابی آئن، پچھو ثقلین، بی بی the جنازہ کئیں کئیں چا؟ منبر دی قسم، ادھ رات لے بی بی دے میت دا ہک پاوا علی مونڈھے تے رکھئی۔ ماتمی او، ݙوجھا پاوا سلمان چائے، تریجھا پاوا چاوݨ والا مرد کوئی نہیں، فضہ چوائے۔ ہݨ ترے پاوے تاں چوے ڳئے، پچھو چوتھا کئیں چائے؟ او جوانو، چوتھا چاوݨ والے ݙو ٻچے ہن، مونڈھاں تے نہیں، تلیاں تے ماں دا جنازہ چوائی آندن۔ آہدن، بابا ہولے ہولے قدم چا، ساݙے قد چھوٹے نی، ساݙی امڑی دا جنازہ ہے، اساں کݙاہیں میت تاں نہ۔ ہولے ہولے پڑھو۔ جی، جی، جی۔ نوکر، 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 نوکر۔ اجازت ݙیو۔ ݙیو فکراں دی، اجازت ݙیو فکراں دی، پتہ نہیں آسمان ڈھٹھا کیوں نہ، زمین ختم کیوں نہ تھئی۔ ادھ رات ہک پاوا علی مونڈھے تے رکھے، ݙوجھا سلمان، تریجھا فضہ چوائے، چوتھا پاوا چاوݨ والے ݙو پتر ہن حسن حسین۔ منبر دی قسم ہے، پردہ دار دا جنازہ ٹردا ہے۔ او جوانو، جݙاں تریجھی ڳلی اچ آئے، ٹردے ہوئے علی رک ڳئے۔ آہدن، حسن، میکوں ݙس، جنازے تلے ٻچی کون آ ڳئی ہے؟ حسن توں پہلے حسین توں پاوا چھٹ ڳیا ہے۔ آواز آندے، بابا، میݙی عالیہ بھیݨ ہے، برقع پا کے جنازے تلے بھڄدی آندی ہے۔ آہدی ہے، میں نال ویندی ہاں، میں اماں کوں پٹیاں ٻنھدی رہی ہاں، میݙی ݙکھے پاسے آلی امڑی ہے، میں قبر اچ ماں دا میت لویساں۔ حوصلے نال، حوصلے نال، حوصلے نال جوان، حوصلے نال جوان۔ حیاتی اکبر دی جتی ݙسایا ہو۔ جی سائیں۔ پڑھن چا، پڑھن چا اڳلا جملہ۔ صاحبانِ غیرت، دعا منگداں، زندگی اچ ناموس دا درد نہ ݙیکھو۔ جݙاں علی سݨے میݙی دھی ٻاہر آ ڳئی ہے، آہدے رکھو چا ماں دا جنازہ، میݙی غیرت ٻاہر آ ڳئی ہے۔ علی عبا مونڈھے توں لاہ کے دھی دے سر تے سٹی ہے، متھا چم کے آہدن، توں کیوں ٻاہر آئی ہیں؟ آہدی ہے، ادھ رات ہے، میݙے ویر ہی موجود ہن، میݙی 6 سالاں دی عمر ہے، میݙے سر تے چادر ہے، میکوں قبر تک نال ونڄݨ ݙے۔ علی آہدن، میݙی غیرت گوارا نہیں کردی۔ آکھو یا علی، ایہا دھی ہاوی شام۔